ليۇتاڭ يۈز-كۆزى ئىششىپ، بۇرنى قان، يۈگۈرۈپ كەپ چوگەينىڭ ئالدىغا دۈملە چۈشىدۇ. مۇشۇ چوگەي ئاغامنىڭ ئېتى دېسەم، ئۇرىدىغىنىم چوگەينىڭ ئادىمى، مىنىدىغىنىم چوگەينىڭ ئېتى دەپ تارتىۋالدى دېگەن چاغدا، مانا چوگەي غەزەپ ئاچچىقتا ھېلىقى گەپ بەشىنچى قېتىم تەكرارلىنىدۇ. 5000 پىيادە ئەسكەر، 2000 چەۋەنداز ئەتە مەن بىلەن دېيىشامان سۇڭجاڭ يەنە ياندىن قوپتىلام. ئاغا، سىز بىر تاغنىڭ ئاتىمانى دەپ بولغۇچە چوگەي، ماڭا، ماڭا، ئولتۇرە. ئەمدى كىنودا ئۇنداق دېمەيدىغۇ. مۇنداقلا قىلىدۇ كىنوسىدا. دېمەك، چوگەي جاق تويدى ما گەپكە. ئۈچ-تۆت قېتىم ما تىكوغا چۈشۈپ بولدى. ئەمدى ئۆزەم ئەسكەر، سىز بىر تاغنىڭ ئاتىمانى، ئاغا، سىز ئالدىراپ مىدىرسىڭىز بولمايدۇ. مەن چۈشەي دەپ ھەر بىر چۈشۈپ، بولدى ئىنىملا دەيدۇ. چوگەيدە بىر ئاچچىق بار. يەنە سەن چۈشەمسەن؟ سەن چۈشۈۋېرەمسەن؟ ئەمدى مەن چۈشىمەن. بولدى. چوگەي شۇ ئاچچىقتا زۇڭتۇ شەھىرىگە چۈشكەچ، شۇ ئاچچىقتا ئاتنى بەكرەك مىنىۋەتكەچ، ئات بەكرەك يۈگۈرۈپ كەتكەچ، بىرىنچى پاي ئوق كەپ چوگەينىڭ كۆزىگە قادالدى. دېمەك، ئوقنى ئاتقىنى شىۋېنگۇڭ. لېكىن چوگەينى مۇشۇ ھالەتكە ئەكەلگىنى، چوگەينى مۇشۇ ئالدىراقسانلىققا ئەكەلگىنى، دېمەك، ئادەم جېھىل بولغاندا، بىر ئىش قاتتىق كاللىسىدىن ئۆتمىگەندە، دائىم خاتا ھۆكۈم چىقىرىپ قويىدۇ. خاتا تەدبىر قوللىنىپ قويىدۇ بۇ يەردە. دېمەك، بىز گەپنى قىسقارتىپ دېسەك، چوگەينى ئۆلتۈرگەن ئادەم شىۋېنگۇڭ ئەمەس، باشقا ئادەم ئەمەس. سۇڭجاڭ. سۇڭجاڭنىڭ مۇشۇنداق كىچىك كاللىسى، بىر قەدەم، بىر قەدەم قىستىشى، ئاستا-ئاستا چوگەينى بىر قۇرۇق ھەيكەلگە ئايلاندۇرۇپ قويۇشى، چوگەينىڭكى ناھايىتى بىر قولايسىز بىر تەدبىرنى قوللانغانلىقى، بىر سېپىلى ئېگىز 3 مېتىر كېلىدىغان خام كېسەك بىلەن قورشالغان بىر شەھەرگە ئات مىنىپ ئۆزى ئەڭ ئالدىدا. بىز كىنوسىغا قاراپ باقىلى. چوگەي دائىم ماشۇ ئادەم باشلاپ ئۇرۇش قىلغاندا مۇشۇ زۇڭتۇ شەھەردە قانداق قىلدۇق؟ ھېلىقى مۇنداق بىر چوڭ قىلىچى بار. ئالغا دەپلا ئاشۇ ئاتنى مىنىپلا يۈگۈرەيدۇ. سۇڭجاڭچۇ، سۇڭجاڭ دائىم ئۇرۇش قىلغان بىر شەمشىرى بار.